سرا مسلمان شش حق آئی سرا ایر کتا، ہر یک مسلمانے۔ پنچمی، سمجھانا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتے کہ آئی چش داتا، اگر ما اسلام اصولانی پاسداری مرچی بریں، یکی دومی حقاں ما ادا بکتگا، آئی زمین سرا گوں دگریا جگاڑ کتگا، آئی وام نہ داتگ تاں، آئی فلاں مصیبت توکا مبتلا کتگا، آئی ناحقا جتگات، آئی زاہ داتگات، آئی عزت سرا حملہ کتگات۔ اے کاش۔ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ ما اولی ویڈیو توکا حقوق العباد موضوع سرا سم بیان کنگا اتاں۔ دومی قسط شمئے خدمتا پیش خدمت ایں اور آئی توکا ما ہمے گپا جنگا اتاں آخرا اولی ایگا کہ اللہ رب العالمین مسلمان سرا، مسلمان شش حق آئی سرا ایر کتا، ہر یک مسلمانے، المسلم علی المسلم، سمجھن ہر مسلمان سرا دومی مسلمان شش حق انت۔ سے ما آ ویڈیو توکا بیان کتا۔ چارمی ہمشیں، سمجھنا، وقتے کہ آ ترا نصیحت کن یا نصیحت طلب کن، آئی نصیحت بدے، آئی خیرواہی بدے، سمجھنا، آئی خیر نصیحت بکن، یا ترے نصیحت کو تو آئی ہم بدل نصیحت بکن، یا چہ تو مشورہ طلب گپ، سمجھنا، کہ آیا ما ادا سانگ بندی بکناں یا مکناں، یا ما ادا گمشی سوداگری بکناں یا مکناں، اور تو زانگا ئے، سمجھنا، کہ اے جاگہ اے سانگ بندی کنگا ایں، اے خرابیں مردماں، اے شریں مردم نہ ایں، اشیا دھوکہ دیاں، یا اے مردماں گوں اے لین دین کنگا ایں، اے مردم جگاڑاں، اور تو گندگا ئے و خاموش ئے، تو اللہ کرا مجرم ئے۔ باید انت کہ آئی ءَ برو ایوکا بگش گوں کہ ادا وجہ اے مردم، سمجھنا، گوں تو لین دین کنگا ایں، اے دھوکہ بازیں مردمے، اے شریں مردمے نہ اے، یا گمشی تو سانگ بندی کنگا ئے گوں، اے شریں مردمے نہ اے، آئی ءَ سمجھنا تو بسمجھائیں تاکہ تئی برات ایں، مسلمانیں براتے، یکے سمجھنا عام مسلمانیں براتے، آئی ءَ تو باید نقصان طرفا میل، یکے مسلمانیں براتے، پدا تئی ہمساہگ ایں، پدا تئی رشتہ دار ایں، آئی ءَ سے حق ایں، ڈبل آئی ءَ سمجھنا تو باید اے چیزاں بگش گوں کہ آ خرابکاری توکا مفسی، یا ہنچیں گناہے توکا مبتلا ایں، یا ہنچیں کارے توکا مبتلا ایں، آئی دین ءِ و آئی آخرت واسطہ نقصان دہ ایں۔ سمجھنا، آ فتنہ توکا کفی، فساد توکا کفی، بار بار برو آئی ءَ بسمجھائیں اور آئی ءَ نصیحت بکن۔ اے واجب ایں یک مسلمانے دومی مسلمان سرا۔ پنچمی، سمجھنا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتے کہ آئی چشت، بلوچی ءَ ما گوشیں پشانک، سمجھنا، یا چشت ئے، آ چشوک مسلمان باید انچوک چشی، آ الحمدللہ بگوشی۔ اگر آئی کرا مردم نشتگاں، آہانی سرا واجب انت کہ آ بگوشن یرحمک اللہ۔ اگر آہاں الحمدللہ اشکو، آئی چشگ اشکت و آئی الحمدللہ گوشت و اشاں یرحمک اللہ نگوشت، اے گناہگاراں، اے مجرماں۔ سمجھنا، پرچا کہ آئی چشت، آئی گو درستیں تعریف اللہ ئیگاں۔ تو اے درستیں مسلمانانی سرا واجب ایں، آئی ہر کسا کہ آئی چشگ اشکو و آئی الحمد جوابی اشکو، آ بگوشن کہ یرحمک اللہ، اللہ تئی سرا وتی رحمتاں نازل بکن، اللہ تئی سرا رحم بکن۔ واجب ایں۔ سبحان اللہ۔ چویں عظیم اسلام اے کہ آ یکے چشیت تو من آئی چشگ جواب اشکو تو آئی الحمدللہ گوشت تو من آئی جواب مدیاں، من گنہگاراں، مجرماں، منی سرا حق ایں کہ من آئی جواب بدیاں۔ تو اے اسلام منا چون اجازت داں کہ من یکے مالا براں، من یکیا زاہ بدیاں، من یکیا بجناں، من یکیا بکشاں، من یکیا تکلیف بدیاں؟ اسلام چونیں عظیمیں دینے اللہ مارا داتا۔ اگر ما اسلام اصولانی پاسداری مرچی بریں، یکی دومی حقاں ما ادا بکنیں، حقوق العباد توکا، سمجھتے نا، تو مرچی فتنہ و فساد، اے ہڑتال، اے جلوس، اے گڑبڑ ملکانی توکا بوگا، پرچا؟ ناانصافی۔ ناانصافی چی کہ ما حقوقاں پامال کنگا ایں۔ امیر طبقہ، غریبانی، مزدورانی اور مستریں وتی کسترینانی سرا، استاد وتی شاگردانی سرا، مات پت وتی چکانی سرا، چک وتی مات پتانی سرا، مرد وتی جنین سرا، ہمسایگ وتی غریبیں ہمسایگ سرا، یعنی ہر کس ناجائز توکا مبتلا ایں، غریب ہچ مان نیتیں۔ امیرا چہ ترسی تو آئیا سمجھنا و غریبا ہچ قسم اے تمام ناانصافی مسلمان دل توکا سمجھنا جاگہ نہ کناں۔ وقتے کہ اے وڑ بہ بی تو آئی سبب اختلاف باں، بغاوت بی، دشمنی پیداگ بی، ہمے وڑا قتل و غارت گریا بڑا۔ مرچی ما گندگا ایں، ہر روز واٹس اپاں گندگا ایں، فلاں علاقہ توکا اوجا دزاں فلاں گاڑی دیما مان ترتاں، فیرش کو یا مردم مو یا زہمی بو یا نہ بو، بلے آئی مالش بو، آئی گاڑیش بو، تو تاں کدین اشیا برے بیچارہ، تو باندا مرے۔ چمدا تو گاڑی دزے دیم تدا شتا جنگ بوتے، جہنم رسید بوتے تو۔ ترا دگرے حق گون ایں، تو یکے کشت روگا ئے، تو یکے ناحق تو سیر بہ پمشی۔ پر تو سیری کلام چنڈیں۔ تو ٹوکن سرا دھوکہ بازی کنگائے، غریبانی حقا ورگائے، گوں سرکاری افسراں گوں سودا بازی کنگائے، گوں عام غریبی حقا ورگائے گوں، اور وتی چالاکیا گوں، سمجھا نا، منا بس مال برسی، منی دیما زیادہ مہلوک رکاوٹ مبی، غریب پرچا کہ منی حقا دیما برگائیں گوں، اے پرچا منی وڑا آئیگا، منی مطابق آئیگائیں گوں، اے وقت تئی دل توکا بیاں، اے حقوق العباد پامالیاں۔ ادا بغض حسد پیداگ بی، ادا فتنہ و فساد پیداگ بی، ادا اللہ تعالی رحمتاں چست کن، امن و امان چست کن۔ انچو کہ تو وتی واسطہ چون فائدہ سوچے، وتی مسلمانیں برات غریب فائدہ ہمیں وڑا بسوچ گو۔ انچو کہ تو لوٹے من خوشحال بباں، آئی خوشحالی بلوٹے گو۔ انچو تو لوٹے کہ منا کس بھتہ مگی، آئی بھتہ گیری خلاف ہم بکن گو۔ انچو کہ تو لوٹے منا کس مفلی، تو غریب پلگ خاطر ہم تو دیما بیا گون، آئی سمجھے نا، استحصال کنوکا بگر اور آئی ہمراہ بو گو، آئی مددا بکن گو۔ سمجھتے نا، اسلام یک بلاہیں دینے، یک امن و سلامتی دینے، بلے افسوس کہ ما اسلام بوانیں، ما قرآن بسمجھیں، ما پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمانا بوانیں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ششمی حق وقتی کہ آ مریت، آئی جنازہ برو۔ سمجھے نا، مسلمانیں براتے وفات بو، مارا حالا گپت۔ سمجھے نا، منا دگہ شرعی مانع نیستیں، بیماری نیستیں، یا دگہ دشمنی خطرہ نیستیں، اور ما شت کت کناں، آئی نماز جنازہ برواں گوں۔ اللہ نبی فرمائے کہ وتی مسلمانیں برات جنازہ شریک بی، مسلمانیں برات یا مسلمانیں گہارے، آئی جنازہ شریک بی، آئی یک قیرات ثواب رسی۔ یک قیرات اللہ نبی فرمائے مثل، سمجھے نا، جبل احد، مدینہ منورہ حاجیاں دیتا، ہما جبل احد اندازہ مطابق آئیں۔ اور یکے تک آئی پدا جنازہ بعد تن دفنا نندی، آئی دو قیرات ثواب رسی۔ اور حق ہر مسلمان ہے کہ آ وتی دومی مسلمان برات جنازہ برو، آئی واسطہ دعائے مغفرت بکن۔ یہ حق ہاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا بیان کتو داتا۔ تو منی واجہ محترم، ما اے چیزانی توکا اللہ حقاں پامال، سمجھے نا، انسانانی حقانا پامال مکنیں کہ اگر روچے کیت اللہ رب العالمین مارا پیش کن، چونکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اتدرون من المفلس؟ آیا شما زانے کہ مفلس کئے را گوشن؟ غریب، مسکین کئے را گوشن؟ مفلس ہما کہ آئی ہچی نی، کئے را گوشن؟ صحابہ کرام فرمائیں، یا رسول اللہ، ما مفلس ہمائی سمجھیں کہ آ ہما ہیں کہ آئی مال نے، آئی دینار و درہم نے، آئی جائیداد نے، ہما مفلسیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، نا، مفلس اے نہیں۔ سمجھے نا، مفلس ہما ہیں، یک مردمے قیامتا کیتیں، بلائیں سنچو حج گوں پیداگیں، نفل روچگی گوں، رمضان روچگی گوں نا، نمازی گوں، صدقہ و خیراتی گوں، حاجی، تبلیغی، حتیٰ کہ جہاد میدانا شتا، جہاد مجاہدے، اور ہزاروں نیکی آئی گوں کہ آئی نیکی چو جبل احدا چہ ہم مستر، ہر یک نیکی، حج چو جبل احدایاں، نماز چو جبل احدایاں، درست سمجھن جبل احدایاں، درستیں بندگی بات اللہ کتا، بلے سمجھے نا، ضرب هذا و شتم هذا و اکل مال هذا، سمجھے نا، یکی سرا ظلم کتا، یکی زاہ داتا، یکی جتا، یکی مالی وارتا، یکی سرا ناانصافی کتا، تو قیامتا اشی تمام عبادت چو کوہا جمعیاں، مردم کاں شکایت کناں کہ اللہ، اشی منی دنیا سرا من غریبی بوتگاں، اشی منی سرا منی زمین وارتا، منی ڈگار سرا قبضہ کتا، منی سمجھے نا جائیداد سرا قبضہ کتا۔ اللہ تعالی فرمانی، اشی سمجھے نا حجاں نمازاں ہمشیا بدے۔ دگہ یکے کہ یا اللہ من غریب بوتگاں، اشی منا وت سرا جتا، منی سرا ظلم کتا۔ اللہ تعالی فرمانی، اشی صدقہ و خیراتاں اشیا بدے۔ دگہ پرچک 60 70 سال زندگی حاجی صاحب ہے، مولوی صاحب ہے، تبلیغی جماعت والا ہے، بلاہیں اترا حاجی کتگے، اور آئی صرف یکے سرا نہ، ہر کجا کہ آئی موقع رستا، آئی اترا بلاہیں مردمے سمجھتا، وتی عبادتاں توکا گمنڈ بوتگ، من نیکی مردمیاں، اور چنگو غریبان سرا ظلم و ناجائز و دروگ و بہتان وغیرہ توکا ہم ملوث بوتا۔ سمجھے نا، مردم آیان انت، اللہ تعالی آئی نیکیاں دیان ہیں۔ چنچو نیکی کتا فروتا کمائیں تا، درستیں نیکیاں دیان ہیں۔ ہما کہ آن سرا ظلم کتا، یکے جتگے، یکے زائی داتا، یکے دیوان توکا بے عزتی کتا، یکے عزت سر حملہ کتا، آئی تمام نیکیاں اللہ تعالی دیگائیں، نیکی ہلاس باں۔ انگا مردم پیداگاں۔ ملائکہ گوشن، یا اللہ، اشی نیکی ہلاس بوتا، نو اشی نیکی نے، اور مردم انگا شکایت کنوک پیداگاں۔ اللہ تعالی فرمانی، آہانی گناہاں اس سرا لڈاں کنے۔ ہما کہ آہانی سرا ظلم کتا، یکے مالی وارتا، یکے شہماتے جتا، یکے زائی داتا، یکے جاگہ سر حملہ کتا، یکے سر دروگ بستا، یکے سر الزام جتا، کجام پریشانی توکا مبتلا کتا، غریب بیچارہ وت سرا مفت و گناہ، سمجھے نا، تو اللہ تعالی فرمائے نوں اشانی گناہاں اشیا سرا لڈاں کنے۔ اے بیچارہ گوں انچو نماز، انچو حج، انچو زکات، انچو صدقہ و خیرات، انچو نیکیاں گوں آخرا حالی دست بی، آہانی گناہ پدا آئی سرا لڈگ باں اور فطرح فی النار، جہنم توکا دور دیگ بی۔ اے روچ پیداگیں۔ آ غریب واسطہ ایک وشی ہے، غریب پریشان مہ بی۔ اے غریب تئی واسطہ پریشانی نے، پرچہ کہ تو 100 فیصد یقین بو کہ اے مردم، اے میر، اے سردار، اے نواب، اے واجہ، اے ہوت، اے رند، اے آسکانی، اے، سمجھے نا، کجام علاقہ چاہے بہ بی، ایک منی سرا ظلم کنگائیں، منی مالا ورگائیں، منی سرا جگاڑ کنگائیں، پہ دروگ بندی منی مالا ورگائیں گوں، تو اے 100 فیصد یقین بو کہ تئی خالق گندگائیں اور آئی ملائکہ یک رجسٹرے توکا پورا لکھگایاں۔ قیامت ءَ اے درست ترا یک پہ یک ءَ رسان باں۔ اور آئی ہرچی نیکی پہ تئی حق ءَ کایاں، تئی گناہ پر آئی حق ءَ کایاں، تو کمو نیکی کتا، بلے آئی نیکی تئی بڈا کایاں، تو جنت ءَ روے و تئی گناہ پر آئی جہنم ءَ دور دیاں، تئی واسطہ خیر ایں، تو پریشان مبو۔ اے دنیا ءَ اگر ترا پریشان کتا، تو پدا آئی ءَ ہمیشگی دنیا ءَ پریشان کنے تئی واسطہ۔ بلے ہما کہ مرچی وتارا بالادست سمجھی، مرچی وتارا منی قوم مزنیں، منی قبیلہ مزنیں، منا سمجھے نا طاقتوریں مردمیاں، منا وزیر گوناں، منا حکومت گونیں، منا ایف سی ءِ تعاون گونیں گوں، منا میجر و جنرل و کرنلانی تعاون گونیں گوں، منا قوم و راج ہستیں گوں، اے غریب بیچارہ چی ایشی زمین نا بور، آئی ءَ قبضہ بکن، چدا بگر تاں فلان جاگہ منی ایں، غریب ءَ بچلی ءَ آپ ورگا نیلے، سمجھے نا؟ یک روچے کیت کہ تو پرشیمان بے و گریوے، انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ قیامت ءَ اللہ تعالی ہما وڑا عدل و انصاف ءِ ترازو ءَ قائم کاں کہ یک سیاہیں پس، کٹیں پسیا، اگر کانٹیں پسیا، دنیا ءَ کٹیں پسے جتا، یک کانٹیں پسے، آئی ءَ کانٹ برفاچنیا، یک کٹیں پسے جتا، آئی جت کت نہ کتا، بلے ایشی جتا پہ وتی کانٹ سمجھے نا، آئی ءَ پروشتا۔ قیامت ءَ اللہ تعالی ہما کٹیں پسا کانٹ بر کاں اور آ کانٹیا کٹ کاں اور آئی ءَ گوشی وتی بیرے بگر۔ آ وتی بیرے گی، پدا اللہ تعالی اشاں خاک کن، پرچا کہ حیوان ءَ جنت و جہنم برنے، آ پدا خاک بیت۔ آ انسان پدا اے مرحلہ ءَ گندی کہ آ پسا کٹینا، کانٹینا، کٹین سرا ظلم کو۔ او آئی وتی بیر گپت و بیر گرگا چہ بعد پدا خاک بوت و ختم بو، نو جہنم آئی سرا نے۔ آ ہمدا گوشی، یا لیتنی کنت ترابا، اے کاش کہ من فلانی سرا ظلم کتگا، آئی زمین وارتگا، آئی زمین سرا قسم وارتگا، آئی زمین سرا گوں دگریا جگاڑ کتگا، آئی وام نہ داتگ تاں، آئی فلان مصیبت توکا مبتلا کتگا، آئی ءَ ناحقا جتگ ات، آئی ءَ زاہ داتگ ات، آئی عزت سرا حملہ کتگ ات۔ اے کاش کہ منا ہنچو بیر بگپتن، پدا من خاک بوتیں، من ہنچو ہما پس وڑا خاکی بوتیناں۔ آ وتی بیراں ہم درستاں اللہ تعالی سمجھے نا چائی گرائنی، پدا آئی ءَ جہنم ءَ دور داں۔ انسان تئی واسطہ کتاب اتکا، تئی واسطہ پیغمبر اتکا، ترا یک بلاہیں عقل اللہ ءَ داتا، اور اے درست ترا گوشتگن گوں، باوجود ایشیا سمجھے نا، تو نوں پدا اودا فریاد و زاری کنے، یا لیتنی کنت ترابا، اے کاش کہ من ہمشی وڑا خاکی بوتیناں۔ اے درستیں نیکی من کتگ تاں، من حاجی تاں، من مولوی تاں، من عالمے وترا تاں، من سیاسی لیڈرے تاں، مردماں منی دنیا توکا زندہ باد، قدم بڑھاؤ، مردہ باد وغیرہ نعرہ جت۔ مرچی چاں ہچی گون نے، منا غریبانی حق، درستیں غریب اتکا منی دربارا ایراں، وزیر، جنرل، میجر، کرنل، رند، ہوت، آسکانی، درست مزن بروت، آ روچا لرزگا لگاں۔ غریب اللہ تعالی فرمانی، تو مرچی وش بو انشاءاللہ کہ درستانی نیکی اگاں ہستاں، تئی آہاں نیکیاں من ترا دیاں۔ او اگر آہانا نیکی نے، تا من ترا بدیاں، تئی تمامیں بدیاں من آہانی سرا لڈاں۔ ہرچ گناہے تو کتا، آہانی سرا لڈاں، ترا ہچ گناہے پشت نہ کفی، تو برو جنتا۔ اے غریب تئی واسطہ خیر ایں، تو پریشان مبو۔ بلے آ مردم کہ ظلما کنگائیں، آ پریشان بہ بی کہ یک روچے کیت ایں کہ اللہ دربارا اے روچ پیداگ ایں۔ منی واجہ محترم، حقوق العباد ءِ پاسداریا بکنے، حقوق العباد ءَ پامال مکنے کہ اے قیامت پیداگ ایں۔ اللہ تعالی مارا جست کن۔ أقول قولي هذا، أستغفر الله لي ولكم ولسائر المسلمين.